دروت و دراہ بات، شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما پدا مئے دیما انت کتاب بلوچی دستونک ءِ دور و باریگ کہ ایشی ءِ نبشتہ کار و پٹ و پولکار انت شمس الہی بخش۔ اے کتاب ءِ شنگکار انت بلوچی اکیڈمی کوئٹہ۔ اے کتاب ءِ اولی در ءِ دو بہر من پیسرا گوں شما شنگ و تالان کتگ ات۔ اولی در ءِ سیمی بہر انت بلوچی دستونک ءِ بنداتی دور ءِ سیاسی و راجمانی بنگپ۔ 950 ءِ زمانگ ءَ وہدے بلوچی لبزانک ءِ بندات بیت، گڑا اے یک پرآشوبیں دورے ات۔ اے اثر اے دور ءِ شاعری ءَ گیشتر پدر بیت۔ تیوگیں بلوچستان ءَ سیاسی و آشوبی جنز وتی زور و تاب ءَ برجاہ اتنت۔ اے سیاسی جنز بلوچاں یک و تپاک کنگ ءِ ہاترا انگریزانی ہلاپ ءَ دیما اتکگ اتنت۔ گوں وتی سرڈگار ءَ مہر و دوستی چوناہا ہرچ راج ءِ دل ءَ است انت۔ رحیم بخش مہر اے بابت ءَ بلوچی دستونک ءَ نبشتہ کنت۔ بلوچی نوکیں شاعری ءِ بنگپ و متاع و مڈی گوں بلوچی ڈیھ و ڈگار ءِ مہر و دوستی ءِ لاڑ و جذبگاں گوں سرریچ انت۔ ڈیھ و ڈیھ دروشم بزاں مظاہر مئے شاعرانی عشق و ایمان انت۔ ڈیھ و ڈگار ءِ عشق گوں پجیا اے شاعرانی گورا راجی شعور و استمانی مارشت ہر دوئیں یکیں صورت ءَ موجود انت۔ ہمے دیمرئی پسندیں لبزانکی جنز ءِ اثر ہمے دور ءِ بزاں بنداتی عہد ءِ شاعرانی تہا پدر بیت۔ میر گل خان نصیر بنداتی شاعر انت، ہمے راجی جنزانی سروک انت۔ میر گل خان نصیر ءِ سیاسی لیکہ آئی ءِ شاعری ءَ پدر انت۔ بے شک تو بکش، ظلم بکن، آس بجن، من دار ءِ سرا کشاں، چپ نہ باں۔ آئی ءَ شاعری ءِ کمک ءَ وتی سیاسی فکر و لیکہ دیما آورتگ انت۔ میر گل خان نصیر ءَ وتی سیاسی فکر و لیکہ ءِ درشان ءَ چہ شاعری ءَ کار گران ءَ ایشی ءِ سیاسی، راجمانی و تاریخی بنگپانی بنیاد ایر کتگ۔ بلوچی نوکیں شاعری ءَ سیاسی جنز و زرمبشت ءِ پژدر ءَ ردوم زرتگ۔ وتی بنداتی زمانگ ءَ ایشی ءَ گہگیری، ڈیھ دوستی و راج دوستی ءِ سرحال و بنگپانی درشانی ءِ رنگ و دروشم جاگہ دیگ بوت۔ مہرا گوں تپنگ و تیر کس کاشت نہ کنت۔ پل و آس ءِ زراب ءَ کدی برداشت نہ کنت۔ اے قیز، اے زمزیل و مشین، توپ و تپنگ، آزاتی ءِ چولان ءَ کسے داشت نہ کنت۔ برز ءِ شعری سرشون ءَ میر گل خان نصیر ءِ لیکہ پدر انت و گیشتگ۔ بدیں جاورانی سوب ءَ بلوچی شاعری ءَ گچینی وڑا بنداتی دور ءَ سیاسی، آشوبی، مزاحمتی اے ڈولیں بنگپ گیشتر گندگ ءَ کئیت۔ اے بابت ءَ اسیر عبدالقادر شاہوانی نبشتہ کنت۔ 958 تا 973 ءَ بدحالیں جاورانی سوب ءَ چیزے مزاحمتی شاعری ءِ دروشم ہم دیما اتکگ انت۔ بلے مزاحمتی شاعری ءِ رنگ جنگی کوکاراں چہ زیات راج دوستی ءِ رنگاں گوں رجگ بوتگ۔ میڑ و جنگ ءِ کوکارانی ہند ءَ باز پہ جوانیں صورتی ءَ گوں شاعری ءَ وتی ازمی علامت و چیدگانی پوشاکاں گوں سمبہینگ بوتگ۔ بیا بیا ہو بیلاں بند ات سریناں، زندے ما نوکیں اڈ کنوں۔ گشتگ و واہریں زندے لجوئیں ہاکانی چیرا کڈ کنوں۔ میر گل خان نصیر ءَ ہوار بنداتی درستیں شاعرانی گورا اے سیاسی و چاگردی رنگ محکمیں وڑی ءَ پدر انت۔ محمد حسین عنقا، آزات جمالدینی، اکبر بارکزئی، سید ظہور شاہ ہاشمی، آدم حقانی، میر عیسیٰ قومی و ایدگرانی گورا سیاسی و آشوبی رنگ سہرا بیت۔ چوشکہ محمد حسین عنقا گوشیت، سگارداریں پڑا مرچی گوں من ہم سپر انت، ہما بلوچ کہ آ سہرچم و سیاہ جگر انت۔ ہما کس عشق ءِ ساتاں بپوشیت کہ بے ڈک شات و سیر انت، مست و گمراہ۔ آزات جمالدینی ءِ شاعری چہ راجی جوزگاں پر انت۔ آئی ءِ لچہ بہ بنت یا کہ دستونک، آنی تہا نہ منوگری ءِ مارشت سک باز انت۔ آدم حقانی ءِ شاعری ءِ گچینی رنگ آئی ءِ انقلابی بنگپ انت۔ آ دنیا ءِ انقلابی چست و ایراں سرپد ات، پمیشکا آئی ءَ وتی چاگرد پہ وتی ہورت چارتگ ءُ وتی انقلابی شاعری کتگ۔ وتی راج ءِ سیاسی ءُ مالی بند ءُ بوج، مہلوک ءِ پدمنتگی، واری ءُ بدحالی، ناوانندہی، ناتپاکی، اڑ ءُ کڑ، جنگ ءُ چوپ، اے دگہ ہرابیاں چہ سک دلپدرد ات۔ وتی مارشت ءُ جوزگ شاعری ءِ رنگ ءَ پدر کتگ۔ او بلوچانی وطن تئی گنج دولت بے شمار، تاں کدینا چیر بنت گژنا مرنت تئی پہرہ دار۔ تاں کدینا چیر بنت گژنا مرنت تئی پہرہ دار۔ تئی ڈگار ویرانگ انت، آپ تئی تچنت ہشکا رونت، تئی لڈ ورنت پالکواں بے کار بار۔ اے سرشون ءَ بلوچ ءِ درپدری ءُ شنگ ءُ شانگی ءِ احوال بیان کنگ بوتگ انت۔ بلوچ کجا کجا جاہمنند انت، اے حال ہم ہمے سرشون ءَ دست کپیت۔ 950 ءَ بگر تاں 977 ءَ اے نوبتاں شاعری ءِ گیشتر بنگپ سیاسی ءُ راجمانی بوتگ انت۔ وہد ءُ حالات ءَ نگیگیں بوتگ انت۔ اے بابت ءَ رحیم بخش مہر بلوچی دستونک ازم ءُ بنگپ ءَ نبشتہ کنت۔ اے سیاسی ظلم ءُ جبر 977 ءَ یک وڑا برجاہ منتنت۔ اے زمانگ ءَ شاعری سرجم ءَ ہندی سیاسی جاورانی چاگرد ءَ وتی درشان ءَ کنت۔ شپچریں پوج چو مدگ شنگ انت، پدر ءَ کوہ بن ءُ تلار نہ بیت۔ ناز سہیگ انت کہ شپ چراگانی تا 200 سال بیر گار نہ بیت۔ بلوچی ءِ لبزانت ءُ شاعراں تہنا وتی ند کار نہ بستگ ءُ انقلابی ءُ گہگیری ءِ سرحال بنگپ نہ کتگ، بلکیں آہاں وت عملی صورت ءَ سیاسی جنز ءُ ناانصافی ءِ ہلاپ ءَ جہد ہم کتگ۔ میر گل خان نصیر بلوچستان ءِ لبزانکی ءُ دودمانی جنز ءِ سرخیل ات۔ محمد حسین عنقا، آزات جمالدینی، اکبر بارکزئی اے سیاسی جنزانی دیما برگ ءَ ہم گون بوتگ انت۔ بلوچ شاعر ءِ نگاہ چاگرد ءَ سک انت۔ آ ہر دور ءُ باریگ ءَ ہر وہد ءَ وتی چاگرد ءِ نگیگیں جاورحال ءَ اوپار کت نہ کنت، وتی جبزگ ءُ مارشتانی درانگازی ءَ کنت۔ بلوچی دستونک ءِ بنداتی درستیں شاعرانی گورا سیاسی ءُ راجمانی بنگپ باز مھکمیں رنگے ءَ است انت۔ 950 ءِ زمانگ کہ یک پرآشوبیں دورے ات، ایشی ءِ اثر مارا بنداتی دور ءِ شاعری ءَ سرجمیں رنگے ءَ گندگ ءَ کیت۔ اے دور ءَ بازیں شاعراں ایوک ءَ سیاسی شاعری نہ کتگ، بلکیں عملی صورت ءَ وت ہم سیاسی پڑ ءَ گون بوتگ انت۔ ما رویں دومی در ءِ نیمگ ءَ، کہ ایشی سرحال انت بلوچی دستونک ءِ دومی دور۔ بلوچی دستونک ءِ نیامی دور ءَ راج دوستی ءُ ڈیھ دوستی۔ بلوچی شاعری ءَ راج دوستی ءِ درشان ہمک دور ءُ باریگ ءَ گوں پرتوانیں ربیتے ءَ کنگ بوتگ۔ بلوچ شاعراں وتی راجدوستی ءِ درد ءُ غم، وتی ماتیں زمین ءِ سرا بوؤکیں ظلم ءُ ستم، وتی راج ءِ لگتمالی، غلامی ءُ بزگی ءِ درد ہر وہد ءَ مارتگ۔ بلوچ شاعر ءَ ہر وہد ءَ پہ وتی راج ءُ وتی ماتیں وطن ءُ ہلک ءُ دیاراں نیکیں جبزہ ءُ نیت داشتگ۔ آ وتی شاعری ءَ وتی راج ءِ یلیں ورناہاں دیمرئی ءِ سکین دئینت۔ غلام فاروق بشیر بیدار ءِ شاعری ءِ کتاب عزام ءِ پیشگال ءَ نبشتہ کنت۔ دنیا ءِ ہمک رژنا فکر ءُ ترقی پسندیں شاعر چہ غلامی ءُ لگتمالی ءَ نفرت کنت ءُ آشوب ءُ انقلاب ءِ واہگدار انت۔ ظالم ءُ زورانسریں ٹکانی دژمن ءُ لگتمال ءُ ظلم آماچیں مہلوک ءِ ہمراہ ءُ سنگت انت۔ بلوچ شاعر ہم ظلم ءُ جبر ءِ ہلاپ انت ءُ ظالم ءُ جابر ءِ ہلاپ ءَ توار چست کنت۔ بلوچی زبان ءَ 970 ءُ 980 ءِ دہک ءَ شاعرانی اے رنگیں شاعری باز انت۔ بلوچی دستونک ءِ پڑ ءَ وہدے 80 ءِ دہک ءَ ہر ہما شاعر کہ دیما کاینت، آہانی شاعری ءَ راج ءِ تاریخ، سیاسی جیڑہ ءُ جنجال، جبر ءُ جفا، واہگ ءُ امیت، ناتپاکی، چاگردی جیڑہ ءُ جنجال، گہگیری رنگ جوانیں وڑے ءَ پدر انت۔ اے کاروان ءِ شاعرانی تہا بشیر بیدار، ظفر علی ظفر، استاد عبدالمجید گوادری، جی آر ملا، ابراہیم عابد، مبارک قاضی، غوث بخش صابر، انور صاحب خان، غنی پرواز، عباس علی زیمی، غلام حسین شوہاز، عید محمد عید، پیرل بلوچ ءُ دگہ بازیں ہوار انت۔ اے عہد ءِ سرکردہیں شاعر بشیر بیدار زانگ بیت۔ پروفیسر واحد بزدار وتی کتاب شاہیم ءَ تران کنت ءُ گوشیت، 980 ءَ رند بلوچی شاعری ءِ پڑا نوکیں بالاد دیما اتک انت۔ اشانی تہا بشیر بیدار مستریں شاعرے ءِ حیثیت ءَ دیما اتک۔ بیدار سسا ساچی، درانگاز، شیرکن و سادہ ایں زبان و بلوچی ء اکیلا ایں و جتا ایں دروشمے ء واہند انت۔ بشیر بیدار ہما شاعر انت کہ آ وتی شاعری ء وتی راج ء سرا بوؤکیں ظلم و ظالمی و زوراوریں حاکم و سیاسی سروکانی کرد ء راستی و بے ریائی ء بیان کنت، وتی گپ ء تچک ء جنت۔ آ چو سپاہیگ ء پیما وتی مہلوک ء ہمراہ انت، پہ آہاں جنگ کنت۔ آہانی درد و غم، وشی و وشدلی، جیڑہ و جنجالانی ماروکیں شاعرے۔ پہ تپنگ زرد ء واہگاں ایرموش مکن، تو سرا ہوش ئے چو وتا بے ہوش مکن۔ گور بکن دیما گوں منا وساچیں کماش، گار کتگ آکاں و پراں دزموش مکن۔ بشیر نہ ایوکا وتی راج ء چست و ایراں سرپد انت و آہانی سرا آئی ء نگاہ انت، بلکیں دنیا ء ایدگہ راج و قومانی جنز و چست و ایراں سرپد انت۔ بشیر چہ دنیا ء ہمک چست و ایر، ہمک جہد و جنگ، ہمک آشوب و جنز و ہمک نوکیں کوش و زانتکار و شیوار انت و آئی ء بلندیں فکر نہ ایوکا راستیاں دیما کاریت، بلکیں راستی ء شونداری ء کنت۔ ہونے کہ پہ حقا رچیت، ہاک ء تہا بیگواہ نہ بیت، پہ شپ جتیں بنی آدم ء چو سہر دپیں باما بلیت۔ بشیر حق ء سرا اوشتگ ء تاوانے سرپد نہ بیت۔ آئی ء نزا آ ہون کہ پہ حقا رچیت آ گار نہ بیت، آئی ء مز الم ء رسیت۔ بشیر بیدار ء شاعری آئی ء راج و بے وسیں مہلوک ء زبان انت۔ اے بابت ء واحد بزدار وتی کتاب فکر و پن ء نبشتہ کنت۔ بشیر بیدار کی شاعری ایک ایسا مکالمہ ہے جہاں وہ ایک طرف اپنی ذات سے ہم کلام ہو کے نظر آتے ہیں تو دوسری طرف اپنے سماج کے بے بس اور بے زبان انسان سے ان کے دلوں کی بات کرتے ہوئے نظر آتے ہیں۔ ان کے طرز کلام انفرادی سطح پر ان کے کرب و اضطراب کا حوالہ بھی ہے اور اجتماعی طور پر اس کی سطح پر پوری انسانیت کا دکھ نمایاں ہے۔ بشیر بیدار ء شاعری توتکیں چمگانی ہما تچوکیں آپ انت کہ آئی ء بنز شہ بلوچ راج ء دود و ربیدگی کوسراں در کیت۔ بلوچ گلزمین ء ہلک و ملگزاراں آپ دنت۔ تو بجن آوار و ببر براتاں، من شپی پاساں چیولیں ماتاں۔ بیر بلوچانی تاں 200 سال انت، من ترا یک روچے دیاں یاتاں۔ تعصبیں بچانی آوار جنگ و آہانی لاشاں دور دئیگ ء ہم بشیر آزاتی ء نیمگ ء گامے سرپد بیت و دژمناں ٹوک دنت کہ اگاں بچانی آوار جنگ ء مئے مات و گواراں دردیگ کن ئے، بلے بے ہیال مبو، مئے باریگ الم ء کئیت۔ بشیر بیدار ء شاعری ء راستی سک باز انت۔ آ یک راست گوشیں شاعرے۔ آ وتی ہبر ء تچک ء جنت، کسی پرواہ نہ کنت۔ بشیر بیدار ء راجی شاعری ء بابت ء واجہ امان اللہ گچکی ء گوشگ انت، بشیر ء شاعری ء آئی ء چاگرد ء درد، گژن و جاہلی ء درد و ڈک ء بے تامی باز تہریں رنگ ء زانت و پولئی سک ودی انت۔ بلے اے ایوکی ء درد نہ انت۔ آئی ء دل ء دگہ پلیں داگ آئی ء دل ء دگہ پلیں داگ باز است کہ نام پر کتگیں، منافقیں، دوپوستیں، لچیں، وتی تئی سروک انت کہ تہر تہریں پوشاک، برے پہ زر، برے پہ زور، برے پہ لچی، آئی ء استان و ملک ء واہگاں بہا کنت۔ بشیر بیدار ء گورا غم بس دو انت، یکے آئی ء جند ء غم انت و دومی آئی ء راج ء غم انت۔ اے بابت ء پروفیسر واحد بخش بزدار نوشتہ کنت، مجموعی صورت ء بشیر بیدار ء پگر و ازم ء ذات ء ڈیھ ء ڈکھ ء حوالگاں دو مستریں میل و چاڑ گندگ بنت۔ ہمے ڈکھ دلدوری و دلپروشی ء گوں پجی ء دلبڈی و سکین ء سوب ہم ٹہنت۔ بشیر بیدار ء گورا ہر دو پجی ء جنز انت، ہر دو ڈکھ برحق انت۔ وہدے یک ڈکھے زوریت و وہدے دومی ڈکھ جاہ جنت، ہر دوئیں ڈکھ زند ء گوں شریدار انت۔ زند ء نمیرانیں و ابدمانیں بہر انت۔ بشیر بیدار چاگرد ء دوتل و دوپوستی ء ہیر جنت و وتی پکراں گوں راستی ء بندوک کنان ء بے ریائیں شاعری کنت۔ اے بابت ء غلام فاروق وتی یک نبشتانکے ء نبشتہ کنت، بشیر بیدار ء شاعری بے ریائیں شاعری یے۔ اودا کہ راج ء نپ و پائدگانی ہبر کنت، گڑا آ وتیگ و درآمد کسی پرواہ نہ داریت۔ برے پہ شگان و ٹاکور، برے پہ سوج و سر، برے پہ ڈاہ و شور، اے راج ء دژمنیں مردماں سرپدی دنت۔ بشیر بیدار ء شاعری ء بلندیں پگر ء پدر بیت کہ آ وتی راج ءِ واستہ وشدلیں ءُ ایمنیں زندے ءِ لوٹوک انت۔ آ ظالم ءُ زورانسریں میر، حاکم، سردار ءُ سیاسی لیڈراں وتی راستیں گپ ءَ گوشیت ءُ گپ ءَ تچکا جنت۔ بیدار ءِ پگر ءُ لیکہ ءِ بنیادی ہبر راج ءُ گلزمین ءِ سرا بوؤکیں ظلم ءُ ناروائیانی درشان انت۔ نہ منیں چاکرانی ظلم ءُ زوراں، جہان ءَ پشت گیجی ما نشانیں۔ شاعر وتی ماتیں گلزمین ءِ ساڑاہ ءُ مڑاداریں راج ءِ توسیپ ءَ لبزانی مرواردانی تہا انچو پہ ڈولداری کماہنت کہ وانوک ءَ ہمے سما کپیت کہ آئی ءِ جند ءِ دل ءِ گپ ءُ ہبر انت۔ راجی شاعرانی تہا بشیر بیدار ءَ رند دومی مستریں نام استاد عبدالمجید گوادری انت۔ چوناہا استاد ءَ سک باز لچہ پر بستگ، بلے دستونک ءِ پڑ ءَ ہم پہ وتا مزنیں نامے آورتگ۔ آئی ءِ شاعری ءِ بنزہ بلوچ راج انت ءُ آئی ءِ شاعری ءِ روتگ وتی سرزمین ءِ بنزہ ءَ سک انت۔ استاد عبدالمجید گوادری ءِ شاعری ءِ بابت ءَ رحیم بخش مہر وتی کتاب بلوچی دستونک، ازم ءُ بنگپ ءَ نبشتہ کنت۔ استاد عبدالمجید گوادری ءِ شاعری بلوچ راج ءِ تاریخ ءُ سیاست، زند وڑ، دود ءُ ربیدگ، چاگرد ءَ وتی درشانی ءِ صورت ءَ پدر ءُ سہرا بیت۔ ما آئی ءَ بید ءِ ترس ءُ لرز راجی، آشوبی ءُ گہگیری شاعرے گوشت کنیں۔ استاد عبدالمجید گوادری ءَ بلوچ ءُ بلوچستان ءِ راجمانی، چاگردی ءُ سیاسی صورتحال ءِ سرا بازیں شعر ءُ گال پر بستگ۔ استاد عبدالمجید گوادری ءِ سرجمیں شاعری ءِ چارگ ءَ رند اے ہبر پدر انت کہ آئی ءِ شاعری ءِ بنیاد قومی راجی شاعری انت، بزاں آئی ءِ شاعری ءِ گیشتریں بہر قومی ءُ راجی سیاہگانی سرا انت۔ تنی وہدی آئی ءِ سے کتاب چاپ بوتگ۔ اے درائیں کتابانی شعرانی مستریں بہر قومی ءُ راجی شعر انت۔ وتی ڈیہہ ءِ ہاکا گوں مہرا رزین ایت، ہما پیشی پیما پدا سمبہین ایت۔ سراں سرگوزیت ظلم ءِ دیہانی پروشا، ردیں ظالمانی کلاتاں ڈرین ایت۔ مردم ءَ وہدے یک چیزے دوست بی، گڑا آئی ءَ گوں بندوکیں ہر چیز دوست بیت۔ شاعر وتی ڈیہہ ءِ عاشق انت، پمیشکا ایشی ءِ سرا ہر چیز توری ظاہر ءَ آ چیز بے بستار بہ بیت، آئی ءَ وتی چمانی پیما دوست بیت۔ اگاں ہشکیں درچکی دارے تئی وطن، ترا روچے ہمبلو کنت دلبندگ ءِ سرا۔ چہ ساہا دوستر انت مارا گیاب ءُ نود ءُ ساچان تئی، زرے نیلیں تیاب ءُ جنگل ءُ صحرا ءُ ریگستان۔ گنجیں دیار ءِ مہر ءُ دوستی استاد عبدالمجید گوادری ءِ شاعری ءِ چپ ءُ چاگرد ءَ چکر ایت۔ اے ہمے مہر ءُ دوستی انت کہ شاعر ءَ وتی سرزمین ءِ سرا چو جلک ءَ چکرین انت۔ وہدے کسے ءَ چیزے چہ حد ءَ گیش دوست بیت، گڑا آئی ءِ سرا بوؤکیں مشکل ءُ جیڑہاں برداشت کت نہ کنت۔ آئی ءَ بلوچ ڈیہہ ءِ سرا بوؤکیں سلگتی ءُ بے شرپی چو مار ءَ دجنت ءُ چہ آئی ءِ زرد ءَ آؤکیں پریات ماں شعرانی رنگ ءَ پدر انت۔ استاد مجید وتی دروت ءُ احوالاں پہ وتی راج ءِ یلیں ورناہاں ءُ کسانیں چکاں سر کنگ ءِ جہد ءَ کنت۔ بلوچ راج ءِ بیلاں اے دروتاں مجید ءِ بلوچانی لوگ لوگ ءِ چکاں رسین ایت۔ سراں سرگوزیت ظلم ءِ دیہانی پروشا، ردیں ظالمانی کلاتاں ڈرین ایت۔ استاد عبدالمجید گوادری یک فکر ءُ سسا کنوکیں شاعرے۔ آ مدام وتی ظلم آماچیں قوم ءِ درد ءُ غمانی ماروک ءُ پہ وتی ملک ءُ دیاراں آجوئی ءُ وت واجہی ءِ جوزگ داروکیں شاعرے۔ آئی ءِ شاعری ءِ ہر تک ءُ پہناتاں بچارئے گوں سرڈگار ءِ مہراں بندوک انت۔ رند پداں وہدی بلوچانی پدا زیراں کنیں، ظالماں پروش دئیں، رند پدش ویران کنیں۔ چاکر ءُ سبزیں سگارا نی بکشت جستگا، بیا جہانا چہ وتی کردا پدا حیران کنیں۔ آ یک راجی شاعرے، وہدے وتی راج ءَ بزگی ءُ جنجالانی تہا گندیت، سک دردیگ ءُ گموار بیت۔ ملکمیت ءَ راہ بستگ، آس روک انت ہر گورا، پسگاں میریں بلوچے، کئے منی ہمراہ بیت؟ مکہیں مات نیازمنداں، من ہما روچ ءَ مدام، لج ءِ تئی رکینگ ءَ کولیگ بلوچ ءِ ساہ بیت۔ استاد عبدالمجید گوادری وتی ڈیہہ ءِ مہر ءُ واہگانی جوزگاں بندوک انت۔ آ شاعری ءَ وتی ہاک ءِ وشبو، وتی میوگانی شیرکنی ءُ وتی کوہ ءُ کور ءُ تچوکیں آپسر، سبزیں ڈگار ءِ توسیپ ءُ ستا ءَ گوں انچیں مہر ءُ جوزگاں گوں کنت کہ گوشداروک ءِ دل ءَ ایر کپنت۔ ہمے وڑا اگاں ما جی آر ملا ءِ شاعری ءَ بچاراں، گڑا آ ہم چہ وتی گلزمین ءَ، چہ وتی بلوچ راج ءَ دور ءُ گستا نہ انت۔ آئی ءَ ہم وتی گلزمین چہ وتی ساہ ءَ دوستر انت۔ مئے ساہ انت بلوچستان، مئے جان انت بلوچستان، مئے زند ءِ ہمک درد ءِ درمان انت بلوچستان۔ سرسبز ءُ چو شاداب انت دنیا ءِ دگہ کہچر، اپسوز کہ مدام سہریں ہونان انت بلوچستان۔ جی آر ملا ءِ شاعری ءَ وطن دوستی ءُ راج دوستی سک باز انت۔ آئی ءِ کتاب بژن ءِ پیشگال ءَ عابد آسکانی گوشیت، ملا ءِ شاعری ءَ ڈیھ دوستی ءِ درشان زیبائیں صورتی ءَ گندگ بیت۔ آ یک تلوسوکیں دلے ءِ خدابند انت۔ آئی ءِ ریشیں دل مدام پہ وتی ہند ءُ ہنکین ءَ زریت۔ ماتیں گلزمین ءِ وشیں زید ءُ کہچر، سرمگیں کوہ، سرپتگیں شاہجو، کلگ، میتاپانی بہار، گلیں شند، شہد ءُ شیر، چمگ ءُ سارت ءُ وشیں کانیگاں پہ آئی ءِ دل بے تاہیر انت۔ ماتیں وطن ءِ درداں آئی ءِ جان ءِ رگ رگ ءُ بند بند ءَ جاگہ کتگ۔ ملا ءِ شاعری ءَ تپاکی، یک ءُ یکجاگہی، انقلاب ءُ آشوب ءِ امیت ءُ واہگاں بگر داں زندمان ءِ ہمک پہنات ءُ جاورانی باروا شون رسیت۔ آئی ءِ شاعری وتی راج ءِ ہمدرد انت۔ مبارک بات ترا حاجی تئی حج ءُ تئی کعبہ، منا چو دیدگاں دوستیں وتی ماتیں وطن ملا۔ اللہ بخش بزدار وتی شاعری ءَ وتی ڈیھ ءِ درد، راج ءِ بزگی، شدیکی، کوہ سلیمان ءِ نندوکیں مہلوک ءِ نمائندگی ءَ کنت۔ اللہ بخش بزدار وتی شاعری کوہ سلیمان ءِ واہی انت۔ اے واہی آ وخت ءَ کنگ بیت کہ کسے ءِ سرا ڈکھے، ویلے، زارے بیت یا دژمنے آئی ءِ لوگ ءَ رسیت یا شادہی ءُ میڑونچی ءِ واسطہ مخلوق ءَ را خبر کنگی بیت یا مال ءُ آدمے کوڑی ءَ کنگی بیت یا ہوری لاڑی آفے تالگی یا ڈگاراں جنگی انت۔ اے واہی کوہ سلیمان ءِ عوام ءِ چیانٹ انت، وشیں مجلس ءَ کندان کندان زارہیں موتکے۔ اے واہی علامتے، بزاں سمبلے۔ اے واہی ءِ نیما کوہ سلیمان ءِ مہلوک ءِ نند ءُ نیاد، ڈکھ، محبت ءُ نفرت، میڑونچی، نڑ ءُ سر، زیمل، نادہانی سرا جاک، پہر، کوڑیاں گوں جزگ، شادہانی چاپ ءُ دہ ریس، مرگ ءِ موتک، غرض ایش کہ اے درائیں دود ءُ ربیدگ ہوار انت۔ اللہ بخش بزدار ءِ شاعری ءَ پدر بیت کہ آئی ءِ مہر ءُ جوزگ گوں وتی وطن ءَ چنچو بندوک انت۔ آئی ءِ غم بس آئی ءِ ماتیں گلزمین ءِ غم انت۔ واحد بزدار وتی کتاب فکر ءُ فن ءَ گوشیت، اللہ بخش بزدار کے نزدیک وطن اور محبوب ایک ہی چیز کے دو نام ہیں، ایک ہی فکر کے دو دھارے ہیں۔ اور یہ دونوں سطحیں اپنی علیحدہ شناخت اور پہچان کے باوجود تخلیقی اور فکری سطح پر جڑے نظر آتے ہیں۔ غم وطن ہو یا غم جاناں، ایک ہی دکھ کے دو نام ہیں، جو قہر بن کر مجھ پر عذاب ڈھاتے ہیں۔ پیرل بلوچ ہم ہمے لڑ ءِ شاعرانی تہا ہوار انت۔ آئی ءِ شاعری ءِ بازیں بہرے ہم چہ راجی جوزگاں پر انت۔ پیرل وت جہلی طبقہ ءِ مردمے بوتگ، پمیشکا آئی ءَ قوم ءُ مہلوک ءِ نیزگاری ءُ محتاجی مارتگ۔ ایشانی ذمہ وار میر، سردار، وڈیرہ، چوہدری، جاگیردار ءُ سرمایہ دار لیکتگ انت کہ قوم ءُ مہلوک پہ زور ءُ پندل وتی غلام کتگ ءُ وتی السی شاعری ءِ کمک ءَ مہلوک ءَ را ہمے سکین داتگ کہ آ چرے زوراکانی چنگل ءَ درآیگ ءَ ءُ وتی بنکی حقانی گرگ ءَ جہدے بکن انت۔ عمرے ءَ کس پہ شدا چنگ نہ بی، تا کدیں مئے گوں تئی جنگ نہ بی۔ ظلم چو ٹال ءَ سدیت بیگواہ بیت، ظلم چو درنگ ءَ مدام درنگ نہ بیت۔ بیائے وش اتک کنیں آشوب ءَ، دم پہ ساعت موتک میارت بیلاں۔ غنی پرواز ہم ہمے عہد ءِ شاعرے بوتگ۔ غنی پرواز ءِ پڑ اصل ءَ آزمانکاری انت، بلے شاعری ہم کنت۔ آئی ءِ شاعری ءَ ڈیھ دوستی ءُ وطن دوستی پدرائیں وڑے ءَ گندگ بیت۔ آئی ءَ راجی پرشت ءُ پروش وتی بنگپ کتگ۔ چہ غنی پرواز ءِ شاعری ءَ ہمے پدر بیت کہ آ سماجی سطح ءَ بدلی سدلی ءُ دیمرئی ءِ اصل مانا ءَ زانتکار ءُ سرپد انت۔ آئی ءَ عہد ءِ درد ءُ رنجاناں وتی تخلیقی ازم ءَ انچو مچ ءُ یکجا کتگ کہ منی ہیال ءَ ایشی ءِ درور ءَ عہد ءِ ہچ لبزانکی، معاشرتی، سیاسی، راجی، تہذیبی راجدپتر پیش کت نہ کنت۔ آئی ءَ عہد ءِ ظلم ءُ زور، پرشت ءُ پروش، بے وسی، معاشی بدحالی، لٹ ءُ پل، راجی پدمنتگی و بنی آدم ءِ ایرجیگی ءَ را انچیں پیمے ءَ بازیں حوالہ ہم وتی شاعری ءَ آورتگ کہ چریشاں آئی ءِ سماجی آگہی داد و توسیپ ءِ لائق انت۔ سیاہ شپ کہ ہونواری ءَ گیڑ انت مدام پہ روچ، چنت سر ببا دئیگ بہ بیت، باریں بہ بیت تہ روچ۔ من نشتگ و کٹیناں دل ءِ من نشتگ و کٹیناں دل ءِ آس و انگراں، زندارا ماہے ءَ مہکان بہ بیت یا روچ۔ گپ راجی شاعرانی بہ بیت، گڑا مبارک قاضی الما شمار بیت۔ مبارک قاضی ءِ شاعری ءِ گیشتریں بہر راجی، انقلابی، آشوبی و مزاحمتی انت۔ قاضی یک سرمچاریں شاعرے۔ آ وتی راج ءَ پہ گلزمین ءَ ندر و قربان انت۔ ہر وہدا آ یک سرمستیں انقلابی شاعرے۔ مبارک قاضی ءِ شاعری ءِ مستریں پجار ہمیش انت کہ وتی سرزمین، کوہ و نگوردیماں بگر نیلگیں زرا بیا، قاضی ءِ شاعری چہ وتی سرڈگار ءَ نہ سستگ و جتا نہ انت۔ آ گوں وتی سرڈگار ءَ بندوک انت، وتی وطن ءِ آجوئی ءِ واب ءَ گندیت۔ مبارک قاضی ءِ شاعری ءِ ہر رنگ کہ بہ بیت، چہ سرڈگار ءِ مہراں پر انت۔ قاضی ءِ لچہ بہ بنت کہ دستونک، چہ وتی راج ءَ جتا نہ انت۔ منا ہچ دگہ نہ لوٹیت زیان گنج و دولت، منا دیدگاں چہ دوست انت وتی سرڈگار تہنا۔ چہ اشاں ابید بلوچی ءِ کساس گیشتریں شاعرانی تہا راجدوستی، ڈیھ ءِ غم، وتی چاگرد ءِ چست و ایر و آشوبی و فکر و ہیالانی بنگپ جوانیں وڑے ءَ گندگ بنت۔ ہون لوٹیت مئے واہگانی کشار، دل پہ آجوئی ءَ در پہ در انت میر عمر میر۔ وطن مراد ءِ زواد درنزیت، پدا وتی بچ پیش دارنت۔ ہزار بچیگ بیت قربان، داں چنت ءَ تئی تیر گوارنت۔ غوث بہار۔ روچے کہ گوں ما جنگ بیت، ہوناں زمین ہم رنگ بیت۔ غوث بخش صابر۔ ہما بہشت ءِ طلبگاری ءَ بدن، ہما بہشت ءِ طلبگاری ءَ بروت انسان، کسے چو جہل کپیت، آرا من گلام گوشاں۔ میر گل خان نصیر گوشیت، آ شاعر کہ راج ءِ پدمنتگی ءِ شاعری ءَ مکنت، راج ءِ درداں مماریت، ظلم ءُ کشت ءُ کوش ءِ ہلاپ ءَ گپ مزانت، راج ءَ چہ گلامی ءَ رکینگ ءِ گپاں مکنت، آ گڑا شاعر ءُ نبشتہ کارے نہ انت۔ بلوچی شاعری ءَ راجدوستی، ڈیھ دوستی، مزاحمتی رنگ سک باز انت۔ اے مارشت ءُ جفزگ بلوچ شاعرانی گورا عہدی شاعری ءَ بگر داں استیں عہد ءِ دستونک گوش ءُ لچہ گوشیں شاعرانی گورا محکمیں رنگے ءَ پیداک انت۔ اے شاعرانی ازمی کمال انت کہ آ ایوک ءَ وتی جند ءِ درد ءُ غمانی ماروک نہ انت، بلکیں آ سرجمیں راج ءُ وتی مادریں وطن ءُ سرجمیں دنیا ءَ بوؤکیں ہر وڑیں درد ءُ رنج ماروکیں انسان انت۔ آ انسان آزادی، راج ءِ آجوئی ءُ نیکیں جفزگ داروکیں مارشتانی واہند انت۔ شرپمند، مرچی ءَ ترا ہمینچو بس انت، تا آؤکیں مراگشے ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ ما ہمے کتاب ءَ وانان کنیں، رویں بلوچی دستونک ءِ دور ءُ باریگ۔ موکل بدیت پاکیں آوند۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔